دھوں ݙس ݙیندے ہن وسوں دی، ساکوں تارے رستہ لیندے ہن۔ اے بابا سئیں فرمیندے ہن، جتھ شہر دا چوک ہے اوں ویلے اتھ ساݙے جوڑے واندے ہن۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ واہ۔ جتھ کوٹھی ہے سرداراں دی، ایں جھا تے ٻوہڑ ہوندی ہئی جتھاں ہاڑ اچ مال ٻدھیندا ہا۔ واہ واہ، واہ واہ۔ اور بابا سئیں فرمیندے ہن، ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ واندا رہندا ہئی۔ واہ واہ۔ ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ واندا رہندا ہئی، ہک چھٹ درباری لٹھاں دی اتھ پاݨی آݨ کے پیندی ہئی۔ لٹھے سارے پاسے کبوتر کوں آہدن۔ ہک چھٹ درباری لٹھاں دی پاݨی آݨ کے پیندی ہئی، او پیار پریت دا ویلا ہئی۔ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر۔ ٻہوں مہربانی سئیں، ٻہوں شکریہ۔ استاد صاحب۔ اچھا، چلو ٹھیک ہے سر۔ اچھا، میں ہک نظم سئیں، ایویں ہک بند ہوندا ہے کہ ہک ݙینہہ تاریخ دے پنے تے اے ڳالھ نشابر تھی۔ ہک ݙینہہ تاریخ دے پنے تے اے ڳالھ نشابر تھی آسی، اے کوئی 21ویں صدی ہئی۔ ہک قوم جیڑھی جنگ ہر ڳئی ہئی۔ اوندی جنگ ہارݨ دا کارݨ ہئی، اوں قوم کݙاہیں جنگ کیتی نئیں، تہوں جیتی نئیں۔ ہݨ اساں قلم نال، اخلاق نال، محبت نال انہاں نال لڑسوں۔ مہربانی سئیں۔ کیا بات ہے سئیں چوہدری صاحب، ماشاءاللہ۔ ہݨ لکڑی تے ساں۔ بابا سرائیکی سئیں، سردار خادم حسین مقبول سئیں۔ بابا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام قائدین کوں، معززین کوں، حاضرین مجلس کوں خادم حسین مخفی دا سلام ہووے۔ میں چند شعر سرائیکی ترانہ دے پیش کریندا پیاں۔ نوجواناں کوں خصوصی طور تے انہاں نال مخاطب ہاں۔ او جاڳو جاڳو میݙے شیر، جاڳو جاڳو میݙے شیر، جیوو جڳ وچ عمراں ڈھیر۔ جاڳو جاڳو میݙے شیر، تھیوو تاریاں وانگوں ڈھیر۔ او صوبہ جلدی انج بݨواوو، لاوو نہ ہݨ اصلوں دیر۔ جاڳو جاڳو میݙے شیر۔ نعرہ سرائیکی، جیو سرائیکی۔ ٻچڑے اچ ملتان دے جاڳو، ٻچڑے اچ ملتان دے جاڳو، دھرتی ڄائے یزمان دے جاڳو، او شیر سرائیکستان دے جاڳو، پا ݙیو دھماں چار چفیر، جاڳو جاڳو میݙے شیر۔ واہ۔ جیو سرائیکی۔ گھن تے رہسوں، گھن تے رہسوں۔ وارث تھل دامان دے جاڳو، مالک چولستان دے جاڳو، وارث تھل دامان دے جاڳو، مالک چولستان دے جاڳو، او شیر سرائیکستان دے جاڳو، شیر سرائیکستان دے جاڳو، ہک مٹھ تھی تے چاوو پیر، جاڳو جاڳو میݙے شیر، جاڳو جاڳو، ݙیوو سنیہا گھر گھر جاڳو۔ ݙیوو سنیہا گھر گھر جاڳو، شاہ ووٹر جاڳو، ورکر جاڳو۔ ݙیوو سنیہا گھر گھر جاڳو، ووٹر جاڳو، ورکر جاڳو، شاعر جاڳو، لیڈر جاڳو، شاعر جاڳو، لیڈر جاڳو، مالک ݙیسی قسمت پھیر۔ جاڳو جاڳو میݙے شیر، جاڳو حق دی ڳالھ ہے جاڳو، قدرت حق دے نال ہے۔ جاڳو حق دی ڳالھ ہے جاڳو، قدرت حق دے نال ہے جاڳو۔ او ظلم کوں انت زوال ہے جاڳو، ظلم کوں انت زوال ہے جاڳو۔ دیر ہے پر نہیں محض اندھیر، جاڳو جاڳو میݙے شیر۔ مخفی کرم خدا فرمیسی، صوبہ ساݙا انج بݨ ویسی۔ او صدقہ پیر معین الدین دا، صدقہ پیر معین الدین دا، دیرے لئی پئے جو اجمیر، جاڳو جاڳو میݙے شیر۔ دستار ظاہر صاحب سئیں۔ اساݙا غریب تے مزدور شاعر سئیں، بڑا پیارا شاعر ہے۔ سئیں میں نوکر، اے میݙی خوش بختی ہے، اتنے ساݙے سوہݨے مہمان، ساݙے قائدین، میں انہیں دے آوݨ اتے ہک مسدس جو سئیں، میں اپݨے پیارے بھرا جھوک دی آواز، وسیب دی آواز، مخمور، اپݨے رضوان حسین قلندری سئیں دی محبت، ہمیشہ محبت کریندے رضوان بھائی، ساݙے قائدین، میں ایویں انہیں دے آوݨ دے اتے، سردار در محمد مستوئی سئیں، میݙے وݙے بھائی رانا فراز نون سئیں، حاجی نذیر کٹپال سئیں، سارے اساݙے مخمور قلندری سئیں، اساݙے ماݨ سور دھریجہ سئیں، میں سارے سڄݨیں دے، اجمل مصر سئیں، آپ دیاں محبتاں، سارے سڄݨیں دے ناویں جو تہاݙے آوݨ دا سݨ تے اساں جانیاں۔ تہاݙے راہیں تے پھل وچھیندے ریہے۔ تہاݙے آوݨ دا سݨ تے اساں جانیاں، تہاݙے راہیں تے پھل وچھیندے ریہے۔ میݙا سانول اساں دل دی کائنات اچ، میݙا بھورل اساں دل دی کائنات اچ، سیجھاں تیݙے کیتے نت سجیندے ریہے۔ میݙا سانول، میݙا سانول اساں دل دی کائنات اچ، میݙا بھورل اساں دل دی کائنات اچ، سیجھاں تیݙے کیتے نت سجیندے ریہے۔ اساں موسم توں کھس تے سبھے رونقاں، اساں موسم توں کھس تے سبھے رونقاں، سئیں دی رونق کوں پل پل ودھیندے ریہے۔ اساں موسم توں کھس تے سبھے رونقاں، سئیں دی رونق کوں پل پل ودھیندے ریہے۔ چندر چوݙویں توں گھن کرہیں چاندنی، سئیں دے چہرے دے ناویں کریندے ریہے۔ چندر، ہک چوݙویں دا چندر، ہک اساݙا محبوب چندر۔ جو چندر چوݙویں توں گھن کرہیں چاندنی، سئیں دے چہرے دے ناویں کریندے ریہے۔ تیݙے آوݨ دا سݨ تے اساں جانیاں، تیݙے راہیں تے پھل وچھیندے ریہے۔ آخر اچ ݙو شعر میں محبت دی شاعری دے، جو دل کیا شے ہے تیرے ناویں چن، میں اپݨی پوری ذات کراں۔ دل کیا شے ہے، بھٹی صاحب، جو دل کیا شے ہے تیرے ناویں چن، میں اپݨی پوری ذات کراں۔ ݙیواں خوشیاں دا تیکوں محل بݨا، تیرے ناویں سکھ دی رات کراں۔ سئیں ݙیواں خوشیاں دا تیکوں محل بݨا، تیرے ناویں سکھ دی رات کراں۔ تیکوں سکھ دی نیندر نصیب تھیوے، تیکوں سکھ دی نیندر نصیب تھیوے، میں رو رو تے پربھات کراں۔ جے زائر میݙے وس ہووے، تیݙے ناویں کل کائنات کراں، تیݙے ناویں کل کائنات کراں۔ میݙا پیارا بھرا بہاولپور توں تشریف گھن، امرا جوگی سئیں امسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آؤ استاد جی۔ جی ہاں۔ جی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں کوں، مہماناں کوں میری طرف السلام علیکم۔ ہک ݙوہڑا تے ݙو مسدس۔ کہ وݨ وݨ ہوندن، وݨ چھاں ݙیندن، وݨ وݨ کوں لاکڑ جھنڈ کر ڳئے۔ وݨ وݨ ہوندن، وݨ چھاں ݙیندن، وݨ وݨ کوں لاکڑ جھنڈ کر ڳئے۔ اوں جھوک ونڈائی، اوں جھیڑ ونڈائے، او پھوڳ ونڈیندیں پھنڈ کر ڳئے۔ بݨ مالک مال دا مال ونڈیس، ول کال ونڈیندیں کنڈ کر ڳئے۔ کہیں نال نی امرت کہیں کیتی ساہیوال ساݙا جیویں ونڈ کر ڳئے۔ کہ ہر عادل ہس ڳئی زندگی کوں زندان دا رستہ لا چھوڑیے۔ ہر عادل ہس ڳئی زندگی کوں زندان دا رستہ لا چھوڑیے، زندان آزار تے ساہ ساہ کوں دربان دا رستہ لا چھوڑیے، دربان آزادی ساہ کیتے تاوان دا رستہ لا چھوڑیے، تاوان تباہی ایں کیتی نقصان دا رستہ چھوڑیے، نقصان مسلسل نسلیں کوں ارمان دا رستہ لا چھوڑیے، ارمان دے مارے غاصب کوں ایوان دا رستہ لا چھوڑیے، ایوان اچ ٻہہ پردھان کوں ہݨ ارمان دا رستہ نئیں لبھدا، آہ بھیڄوں عرش دے مالک دو اسمان دا رستہ نئیں لبھدا، آہ بھیڄوں عرش دے مالک دو اسمان دا رستہ نئیں لبھدا۔ کہ بھاویں ݙر ہا ݙیݨ ݙراکلی دا دل ٻدھ تے ݙاہر وساوݨے ہن۔ اساں ہکلاں مار تے ہاکڑے کوں ساہ جھݨ تے مال چراوݨے ہن۔ ساکوں سندھو دی کوئی سدھ کائنی، ساݙے سندھو بھاڳ ودھاوݨے ہن۔ اساں راوی باس تے ستلج دے ݙکھ رووݨے ہن، غم ڳاوݨے ہن۔ ہک 30 توں پاݨی پاݨی تھی ݙوہیں پیر چناب اچ پاوݨے ہن۔ جݙاں ٹوبھے کھمݨ کھمی نئیں پچھے اکھ توں ساوݨ آوݨے ہن۔ ایں اکھ توں ڈھاندے ساوݨ کوں طوفان دا رستہ نئیں لبھدا۔ آہ بھیڄوں عرش دے مالک دو اسمان دا رستہ نئیں لبھدا، اسمان دا رستہ۔ ݙوں غزل دے شعر سئیں۔ ساݙا پیارا دوست چاچا مرید خان، اڄ 8، 10 سال بعد ملاقات تھی ہے۔ تاں میں ݙوں شعر غزل دے مخفی صاحب۔ جھوٹݨا تاں دار کوں نی ݙیکھݨا، جھوٹݨا تاں دار کوں نی ݙیکھݨا، کھیݙݨا تاں ہار کوں نی ݙیکھݨا۔ جھوٹݨا تاں دار کوں نی ݙیکھݨا، کھیݙݨا تاں ہار کوں نی ݙیکھݨا۔ ڄل منوں سانول کوں پیریں ڈھئے کرہیں۔ ڄل منوں سانول کوں پیریں ڈھئے کرہیں، ایں دفعہ دستار کوں نی ݙیکھݨا۔ ایں دفعہ دستار کوں نی ݙیکھݨا، کھیݙݨا تاں ہار کوں نی ݙیکھݨا، جھوٹݨا تاں دار کوں نی ݙیکھݨا۔ میں تاں یوسف دے اڳوں چاتی قسم، میں تاں یوسف دے اڳوں چاتی قسم، مصر دے بازار کوں نی ݙیکھݨا، مصر دے بازار کوں نی ݙیکھݨا، کھیݙݨا تاں ہار کوں نی ݙیکھݨا۔ پیار کوں عصر ولا سجدہ کروں، پیار کوں عصمت ولا سجدہ کروں، ڳل اتے تلوار کوں نی ݙیکھݨا، ڳل اتے تلوار کوں نی ݙیکھݨا، کھیݙݨا تاں ہار کوں نی ݙیکھݨا، جھوٹݨا تاں دار کوں نی۔ جیے سرائیکی۔ ایسی مرید صاحب، ایسی۔ ہݨ زید پیر تے پیو سے۔